الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سيجعلها قرن ثابتة لك ما داموا في قضاء حوائج الناس فإن هم ملوا أو برأوا أو تبرموا وزعلوا مش عايزين ينفقهم فقد حولوا وعرضوا نعمة الله إلى الزوال يأخذ الله منك النعمة ولذلك يقول الله وأنفقوا مما جعلكم مستخلفين فيه واعلم أيها الأخ الحبيب كما قال النبي صلى الله عليه وسلم يا من تشتكي المرأة يا من تشتكي أن البنت تريد أن تتزوج يا أيها الشاب الذي يبحث عن عروس يا أيها الرجل الذي يشتكي المرأة أو المرأة التي تشتكي من زوجها والله الذي لا إله إلا غيره لا يكشف هذه الهموم وتلك الغموم إلا الصدقة والنفقة بإذن الله عز وجل أروي لكم حديثا لمن وعن من عن الحاكم صاحب المستدرك عالم الحديث الذي جمع حديث رسول الله صلى الله عليه وسلم فرح وقام وجاء عند بيته وجعل هناك بئرا زي مضخة أو يعني سقاء وماء ليشرب منه الناس ووضع فيه الثلج لكي يكون باردا فما مضى أسبوع إلا وبرئ بإذن من يقول للشيء كن فيكون فكان كلما مر يوم يشرب الناس من الماء فإذا بالمرض يزول داووا مرضاكم بالصدقة وحصنوا أموالكم بالزكاة وإياك أن تظن أن المال سينقص ما نقص مال من صدقة أبدا كما قال الرسول صلى الله عليه وسلم أختم أحد الناس وأحد الصالحين على فراش الموت وربي علينا وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكون من الصالحين تعالوا ترجع بس لحظة عشان تدفع 8 سنين وكم مرت عليك ليلة القدر يقول هذا الشجر الرجل وهو على فراش الموت سمعه أحد الناس اللي حوله يقول يا ليتها كانت جديدة ثم أغمي عليه فلما أفاق قال يا ليتها كانت بعيدة ثم لما أغمي عليه وأفاق قال يا ليته كان كاملا ومات الرجل وتوفي وولده يتعشر ما هو الجديد وما هو البعيد وما هو الكامل فصلوا على رسول الله Och vi får tänka oss att denna natt är bättre än 1000 månader. Så varje raka, varje bön du gör, det är som om du har gjort det i 1000 månader. Varje välgärning som du gör, det är som om du har gjort det i 1000 månader. Och vi måste faktiskt försöka plocka dessa goda gärningar så gott vi kan under denna korta stund. Och vi måste minnas och förstå att vi lever i trygghet. Vi lever i välstånd. Vi har det bra här. Alhamdulillah. Men det finns faktiskt andra som inte har det så som vi har det. Det finns vissa som är under belägring. Och de får inte ens hälften av det vi har. Inte ens smulor av det vi har. Det finns andra som inte har möjlighet till vård. Det finns andra som inte har möjlighet till vatten. Det finns andra som inte har möjlighet till kläder så som vi har. Allah subhanahu wa ta'ala har befordrat oss att vi ska ge av det han har gett oss. Och det berättas om en man
En man, som var vid dödsbädden. Och när han var vid dödsbädden så tappade han medvetandet och så kom han tillbaks och så vidare. Och varje gång han kom tillbaks till medvetandet så sa han någonting. Han sa, om det ändå var något nytt. Om det ändå var något nytt. Och sedan så simmade han igen. Och när han vaknade så sa han, om det ändå inte var lite längre att gå. Om det inte var längre att gå. Han hade önskat att det var längre att gå. Och sen så simmade han igen. Och sen så vaknade han till igen och sa, om den ändå var här. Om den ändå var här. Sedan hans son förundrades, vad är det som du hade önskat var nytt? Och vad är det som du hade önskat var längre? Och vad är det som du hade önskat vore helt? Då sa han, vid ett tillfälle så gick jag och jag såg en man som frös. Så jag gav honom av mina gamla kläder som jag hade. Så han värmde sig. Och jag såg belöningen som Gud hade gett mig för dessa gamla kläder som jag hade gett. Och då önskade jag att jag hade gett honom nya kläder. För då hade jag fått ännu mer belöning. Och sedan sa han, men du sa, om det ändå var längre att gå, vad var det för något? Då sa han, vid ett tillfälle så såg jag en man som inte var kapabel till att gå. Så jag bar honom hela vägen till moskén så att han kan utföra sin bön. Och när jag såg den belöning som Gud har gett mig för detta, då hade jag önskat att sträckan var ännu längre så att jag belöras ännu mer. Och sedan sa han, vad var det som du hade önskat vore helt? Då sa han, jag såg en man som var fattig och hungrig. Och han frågade mig om en brödbit som jag höll i min hand. Så jag delade den i tur och gav honom en hälften. Och när jag såg vad Allahs händare hade gett mig i belöning så hade jag önskat att jag gav honom hela brödet på grund av den belöningen som jag fick. Vi måste minnas att just nu så pågår ett krig i Syrien. Det är cirka 4,7 miljoner som har flytt landet. Över 250 000 som har dödats. 4500 skolor som har jämnats med marken. 8,8 miljoner av befolkningen befinner sig i exil. سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم الذي كذب وتولى
يتجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. سبحان الله. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا في علم الغيب عند الله أن تجعل القرآن
وأثناء الليل وأطراف النهار على الوجه الذي يرضي عنا اجعله لنا في الدنيا نورا نور بالقرآن قلوبنا ونور بالقرآن عقولنا ونور بالقرآن أسماعنا ونور بالقرآن أبصارنا ونور بالقرآن أزواجنا ونور بالقرآن أبناءنا ونور بالقرآن بيوتنا اجعله لنا في الدنيا نورا وفي القبر مؤنسا وعلى الصراط هاديا وإلى الجنة قائدا وفي الجنة صاحبا ورفيقا اللهم أسكننا به الظلل واكسنا به الحلل واسبغ علينا به النعم واجعلنا به عند البلاء من الصابرين وعند النعماء من الشاكرين وعند الجزاء من الفائزين ولا تجعلنا ممن استموتهم الشياطين فشردتهم بالدنيا عن الدين اللهم اجعل هذه الختمة ختمة مباركة على من قرأها وعلى من سمعها وعلى من أمن على دعائها اللهم اكتب لنا بكل جزء جزاء وبكل آية كرامة وبكل حرف حلاوة برحمتك يا أرحم الراحمين رب لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم تقبل منا قيامنا وقيامنا وصدقاتنا وتلاوتنا ودعاءنا واجعلنا ممن قبلت صيامه وقيامه وغفرت له زلاته وآثامه وحرمت على النار جسده وعظامه اغفر لنا ما سلف من الذنوب والأوزار يا من تعلم عدد قطرات الأمطار ويا من تعلم عدد ورق الأشجار ويا من تعلم عدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار اغفر لنا ما سلف من الذنوب والأوزار واحفظنا فيما بقي من الأعمال والأعمار يا حنان يا منان يا حنان يا منان يا حنان يا منان اغفر لنا ما مضى من الذنوب والعصيان اللهم احفظنا فيما هو استرنا فوق الأرض وتحت الأرض ويوم العرض عليه اللهم استر عوراتنا وآمن روعاتنا وأمننا في هذه البلاد وافتح لنا قلوب العباد واصلح رجال المسلمين وأصلح شباب المسلمين وأصلح نساء المسلمين وأصلح بنات المسلمين اللهم حصن شباب المسلمين
اللهم حصن شباب المسلمين وارزقهم زوجات صالحات تائبات عابدات. اللهم وحصن بنات المسلمين وارزقهن العفة والعفاف واجعلهن مع الحور العين في الجنة. اللهم وارزقهن أزواجا صالحين على الصلاة من المحافظين ولكتابك من الدارين ولك به من العاملين. نستودعك أبناءنا وبناتنا. اللهم احفظهم بحفظك وتولهم برعايتك واهدهم بهدايتك واجعلهم من أهل القرآن الذين هم أهلك وخاصتك. إلهنا يا من تعلم مكاننا وتسمع دعاءنا ولا يخفى عليك شيء من أمرنا. سبحانك يا من لا تراه العيون ولا تخالطه الظنون ولا يصفه الواصفون. يا من لا تشتبه عليه الأصوات وقفنا ببابك ومنا الشيوخ ومنا الأطفال ومنا الرجال ومعنا النساء ومنا العرب ومعنا العجم وكلنا نرجو منك رجاء واحدا وندعوك دعاء واحدا. اللهم اجعلنا في ليلتنا هذه من عتقائك من النار. اللهم أعتق رقابنا من النار وأعتق رقاب آبائنا وأمهاتنا من النار وأعتق رقاب أزواجنا وذرياتنا من النار وأعتق رقاب علمائنا ومشايخنا من النار وأعتق رقاب جميع المسلمين من النار. اللهم أعتق رقاب من أحبنا فيك وأحببناه فيك من النار. اللهم انصر الإسلام وأعز المسلمين ومكن لدينك في الأرض يا رب العالمين. اللهم اكشف الغمة عن الأمة. اللهم ارفع مقتك وغضبك عنا. اللهم ارفع مقتك وغضبك عنا ولا تسلط علينا من لا يخافك ولا يرحمنا ولا تهلكنا بما فعل السفهاء منا. ولي أمورنا خيارنا ولا تولي أمورنا شرارنا ولا تنسنا ذكرك ولا تؤمنا مكرك ولا تحوجنا إلى غيرك ولا تجعلنا من الغافلين. انصر المستضعفين في سبيلك في كل مكان كن لهم عونا ونصيرا وسددا وظهيرا. واكتب لهم يا ربنا بفضلك صبرا جميلا وفرجا قريبا ونصرا عزيزا. اللهم فك أسر المأسورين وفك حبس المحبوسين وتقبل الشهداء واشف المرضى والمصابين. كل اليتامى من أطفال المسلمين وكل الذكالى من أمهات المسلمين وكل الأرامل من نساء المسلمين. اللهم عليك بكل طاغية يكيد للإسلام والمسلمين. بك يا ربنا نطرأ في نحورهم وبك نعوذ من شرورهم وبك نستعين عليهم. اللهم أنزل بهم بأسك الذي لا يرد عن القوم المجرمين. عليك بمن هدم المساجد. عليك يا ربنا بمن هدم المساجد. عليك بمن حرق المساجد. عليك بمن قتل الراقع والساجد. اللهم أنزل عليهم سيفا تقامر. اللهم
صدع بنيانهم وأفشل خطتهم ورد سهامهم إلى صدورهم واجعل دائرة السوء تدور عليهم وأرنا فيهم آلة اللهم اقذف في قلوبهم الرعب واجعلهم يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين واجعل في هلاكهم عبرة لأولي الأبصار إلهنا هذا حالنا لا يخفى عليك وهذا ضعفنا ظاهر بين يديك فعاملنا بالإحسان إذ الفضل منك وإليك نستودعك يا ربنا صيامنا ونستودعك قيامنا ونستودعك تلاوتنا ونستودعك رمضان اللهم فتقبله منا واجعله حجة لنا لا علينا واجعله جاهدا لنا لا علينا وشفعه يوم القيامة فينا اللهم لمن أحييته منا فأحيه على الإيمان ومن توفيته منا فتوفه على الإسلام توفنا على الإسلام ثبتنا على الحق حتى نلقاك أحسن خاتمتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ذكرنا بالنطق بلا إله إلا الله إذا يبس منا اللسان وارتخت اليدان وبردت القدمان وشخصت العينان وابتان الملكان للسؤال والجواب يا رحمن يا رحمن يا ملك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارئ يا مصور يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام يا ذا المعروف الذي لا ينقضي أبدا ويا ذا الأيادي التي لا تحصى عددا ويا ذا النور الذي لا يطفأ سرمدا يا الله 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 يا رحمن يا رحمن يا رحمن يا رحمن يا رحمن يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله وقفنا ببابك وقفنا ببابك ذنوبنا بين يديك ذنوبنا بين يديك تقصيرنا بين يديك ضعفاء فقونا ضعفاء فقونا فقراء فأغننا مذنبون فاغفر لنا مذنبون فاغفر لنا مذنبون فاغفر لنا اعترفنا بذنوبنا اعترفنا بذنوبنا ظلمنا أنفسنا ظلمنا أنفسنا اغفر لنا وارحمنا اغفر لنا وارحمنا اغفر لنا وارحمنا اغفر لنا وارحمنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اعف عنا يا كريم شد علينا يا جواد اكرمنا يا كريم اصبرنا يا ستار ارزقنا يا رزاق ارزقنا يا رزاق يا من ترى مكاننا وتسمع
دعانا ولا يخفى عليك شيء من أمرنا ولا يخفى عليك شيء من أمرنا لا تدع لنا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا مريضا إلا شفيته ولا مبتلا إلا عافيته ولا عاصيا إلا هديته ولا تائبا إلا قبلته ولا هما إلا فرجته ولا عسرا إلا يسرته ولا عسرا إلا يسرته ولا عزبا إلا زوجته اللهم هذا ضعفنا ظاهر بين يدينا لا رب لنا سواك فندعو ولا إله لنا غيرك فنرجو نسألك يا سند الضعاف يا خفي الأوطان يا عماد من لا عماد له إلى من تكلنا إلى بعيد يتجهمنا أم إلى عدو ملكته أمرنا إن لم يكن بك سخط علينا فلا نبالي غير أن عافيتك هي أوسع لنا اللهم ارفع مقتك وغضبك عنا اللهم ارفع مقتك وغضبك عنا واكشف الغمة عن الأمة واحفظ بلادك وارحم عبادك يا ولي المؤمنين اللهم إنا نسألك بأسمائك الحسنى وبصفاتك العلى أن تتقبل منا صيام وقيام شهر رمضان وأن تجعله شاهدا لنا لا علينا وارزقنا الصدق في القول والإخلاص في العمل واجعلنا ممن يقولون فيعملون ويعملون فيخلصون ويخلصون فيقبلون اللهم أعد علينا رمضان أعواما عديدة وأزمنة مديدة ونحن على الإيمان ونحن على الإسلام ولا تجعل مصيبة في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ عنا ولا إلى النار مصيرنا واجعل الجنة هي دارنا وقرارنا اللهم اجبر كسرنا على فراق شهرنا واجعلنا فيه من عتقائك من النار واجعلنا من المقبولين الفائزين برحمتك يا أرحم الراحمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده الله أكبر الله أكبر
الله أكبر. Mm-hmm.